کبھی ملیں وہ کہیں ملیں، وہ کبھی سہی وہ کہیں سہی۔ پیارے دوستو، السلام علیکم۔ کیا حال ہے؟ امید ہے سارے دوست ٹھیک ہوسو، خیریت نال ہوسو۔ جیویں کہ تہاکوں پتہ ہے پیا، ساݙے یوٹیوب چینل دا ناں ہے Voice of the New Era۔ تے اساݙے چینل دا مقصد ہے معاشرے دی عکاسی کرݨ، تے اوندا اساݙا جیڑھا ذریعہ ہے، طریقہ کار ہے، او ہے شاعری۔ ایویں اڄ دا ساݙا موضوع ہے اللہ پاک دے نال محبت دے متعلق، جو اللہ پاک دے نال محبت جیڑھے بندے کوں تھیندی ہے تے کیویں تھیندے، تے اللہ پاک اپݨے بندے نال جیڑھے ویلے محبت کرݨ پئے ویندے تے او کیویں ہوندی ہے۔ شعر تساں سماعت فرمیسو، اوں توں بعد تھوڑی جیہی اوندی تشریح کریسوں۔ میری زندگی تو فراق ہے، وہ ازل سے دل میں مکیں سہی، وہ نگاہ شوق سے دور ہے، رگ جاں سے لاکھ کریں سہی۔ ہمیں جان دینی ہے ایک دن، وہ کسی طرح وہ کہیں سہی۔ ہمیں آپ کھینچیے دار پر، جو نہیں کوئی تو ہمیں سہی۔ سر طور ہو، سر حشر ہو، ہمیں انتظار قبول ہے۔ وہ کبھی ملیں، وہ کہیں ملیں، وہ کبھی سہی، وہ کہیں سہی۔ نہ ہو ان پہ جو میرا بس نہیں، کہ یہ عاشقی ہے ہوس نہیں۔ میں انہی کا تھا، میں انہی کا ہوں، وہ میرے نہیں تو نہیں سہی۔ مجھے بیٹھنے کی جگہ ملے، میری آرزو کا بھرم رہے۔ تیری انجمن میں اگر نہیں، تیری انجمن کے کریں سہی۔ تیرے واسطے یہ وقف سر، تا ابد تیرا سنگ در، کوئی سجدہ ریز نہ ہو سکے۔ زندگی کا نقیب ہے، نہیں دور مجھ سے قریب ہے۔ مجھے اس کا غم تو نصیب ہے، وہ اگر نہیں تو نہیں سہی۔ ہو جو فیصلہ وہ سنائیے، اسے حشر پہ نہ اٹھائیے۔ جو کریں گے آپ ستم وہاں، وہ یہیں سہی، وہ ابھی سہی۔ اسے دیکھنے کی جو لو لگی نصیب، تو دیکھ ہی لیں گے ہم۔ وہ ہزار آنکھ سے دور ہو، وہ ہزار پردہ نشیں سہی۔ پیارے دوستو، تساں شاعری سماعت فرمائی ہوسی تے ایں شاعری دا مقصد اللہ پاک دے نال محبت دے متعلق ہے۔ ٻہوں وݙی گہری شاعری ہے۔ پیر نصیر الدین نصیر صاحب نے ایکوں لکھیا ہے، پڑھیا وی ہے کافی دفعہ۔ اے اللہ تعالیٰ دا بندہ جیڑھا اللہ تعالیٰ دے نال محبت کریندے، اوندے اندر عاجزی ہوݨی چاہیدی ہے، اوندے اندر صبر ہوݨا چاہیدا ہے۔ تہاݙے سامݨے کئی ایسے واقعات ہن جیڑھے تساں سݨے ہوسن، جیڑھے اساں قرآن مجید کنے، احادیث کنے سݨدوں جو اللہ پاک اپݨے پیارے بندے کوں کتنا آزمائشیں دے اندر گزریندے ہن، کتنا آزمائشیں دے بعد انہیں کوں مقصد ہے کوئی مقام دے اتے گھن آندے ہن، یا انہیں کوں کتنا آزمائشاں کرݨ دے بعد کامیابی و کامرانی ݙیندے ہن۔ ایویں ݙیکھ گھنو، ساݙے اندر انبیاء دے وی واقعات موجود ہن پئے۔ انبیاء جیڑھے کہ اللہ پاک دے محبوب بندے ہوندے ہن، انہیں دے اندر ݙیکھ گھنو، اللہ پاک نے آزمائشاں کتنا انہیں کنے کیتے ہن۔ ایویں ساݙے پیارے نبی سئیں ہن، انہیں دے اندر، انہیں دی زندگی دے اندر جیڑھے تکلیف و مصائب پیش آئن، انہیں ہمیشہ صبر و تحمل نال تے دعا دے نال کم کیتے۔ مقصد ہے، ہک واقعہ تہاکوں ݙسیندے ہیں، نبی سئیں طائف دے مقام دے اتے ڳئے ہن نبوت دی تبلیغ واسطے، تے انہیں لوکیں کیا کیتے، انہیں نبی سئیں دے پچھوں محلے دے، علاقے دے جیڑھے آوارہ بندے ہن نا، انہیں کوں، لڑکے، اوباش لڑکے جیڑھے ہن، انہیں کوں انہیں دے پچھوں لا ݙتے نبی سئیں نے۔ تے انہیں لڑکیں کیا کیتے، نبی سئیں کوں پتھر اٹھا اٹھا تے مارے نے، اور اتنے پتھر مارے نے حتیٰ کہ آپ دے جیڑھا خون ہے نا، او نس تے آپ دی جوتی مبارک تک پڄ ڳئے تے او جوتے وی خون نال بھر ڳئے۔ اللہ پاک نے اپݨے فرشتے کوں بھیجے، حضرت جبریل علیہ السلام کوں، کہ نبی سئیں کوں پچھو، اگر او چاہون تے اے جیڑھے پہاڑ ہن نا، انہیں ݙوہیں کوں ملا تے انہیں کوں ختم کر۔ لیکن ساݙے پیارے نبی سئیں اپݨی امت دے نال ٻہوں پیار کریندے ہن۔ انہیں حضرت جبریل علیہ السلام کوں آکھے کہ میکوں اے اگر ہیندے اتے نہ آون سدھے رستے تے، میکوں نہیں ورتے ہنیں دے آوݨ والے نسلاں سدھے رستے تے آ ویسن۔ اے میکوں نہیں ڄاݨدے۔ تے نبی سئیں نے صبر تے تحمل دا دامن نہیں چھوڑیا، حتیٰ کہ انہیں واسطے دعا کیتی ہے۔ ایویں ٻئے وی انبیاء کرام ہن، حضرت یوسف علیہ السلام کوں انہیں دے بھرا کنویں دے اندر سٹ ڳئن۔ او ہک علیحدگی مقصد ہے آزمائش دے وچ ہن۔ اللہ پاک نے انہیں کوں اتھاؤں کنے ہک قافلے دے ذریعے کنویں دے وچوں ٻاہر کڈھایا، غلامی دی زندگی ݙتی۔ غلامی کنے کریندے کریندے آخر اللہ پاک نے انہیں کوں ہک ݙینہہ مصر دا بادشاہ بݨا ݙتے۔ ایویں انہاں دے والد صاحب حضرت یعقوب علیہ السلام ساری زندگی اپݨے بیٹے دی یاد دے اندر روندے رہ ڳئے، روندے رہ ڳئے، حالانکہ انہاں دی اکھیں دی روشنی وی چلی ڳئی۔ اور آخری عمر دے اندر اندر انہیں کوں ولا دوبارہ اللہ پاک نے انہاں دے بیٹے دے نال ملاقات کرائی ہے۔ مقصد ہے اللہ تعالیٰ دے نال اگر بندے کوں محبت ہے، تے اللہ سائیں کوں جیڑھے بندے دے نال محبت ہوندی ہے، او بندے دے اندر عاجزی ہونی چاہیدی ہے، صبر ہونا چاہیدا ہے۔ اللہ پاک اپݨے کوں پیارے بندے کوں ٻہوں زیادہ آزمائشاں کنوں گزریندے، اور ہنیں آزمائشاں دے نال ہی بندے دی محبت دا پتہ لڳدے تے بندے دا ایمان پختہ تھیندے۔ انسان کوں اللہ تعالیٰ دے اتے ہر حال وچ توکل رکھݨا چاہیدا ہے جو ہر حال وچ اللہ پاک میری مدد کریسی۔ اساݙی تہاݙی اڄ کل دے جیڑھے حالات ہن، ساݙی جیب دے اندر 2-4 ہزار روپے جے نہ ہووے، اساں بیزار نسے ویندے۔ جیڑھے یار پیسے کائنی، کوئی دوست مل ویندے، کوئی کشا گھنݨی پوندی ہے، کیویں کرے؟ مقصد ہے جیب وچ پیسے ہک نہ ہوون نا، پیسہ ہک دنیا ہتھیں دی میل ہے، پیسہ ہک معمولی جی چیز ہے۔ ساݙی جیب دے اندر اگر او پیسے نہ ہوون، اساں بازار تک وی نسے ویندے۔ اے سارے والا تساں آپ ݙسو، جیڑھا ایمان ہے، او اللہ دی ذات تے یا پیسے تے؟ اساݙی جیب دے اندر پیسے ہوون، 5-10 ہزار ودھا ہووے، اساں مطمئن ہوندے ہیں، بݨ ٹھݨ کے ویندے ہیں بازار دے اندر، جیڑھا کجھ تھی ݙے گھنسوں، 5-10 ہزار ہے پیا۔ اے چیز اللہ تعالیٰ دے نال شرک دے مترادف ہے۔ تساکوں اللہ دی ذات دے اتے اتنا یقین ہووے، بھاویں جیب خالی جو ہووے، تساکوں بازار ویندے پیو، اللہ پاک کوئی نہ کوئی راستہ کڈھ ݙیسی، کیوں جو اللہ مسبب الاسباب ہے۔ اللہ تعالیٰ اسباب دا پابند کائنی، اسباب اللہ تعالیٰ دے پابند ہن۔ ایویں تہاݙے سامݨے ہک واقعہ پیش کریندے ہیں حضرت موسیٰ علیہ السلام دا، جو انہیں دی قوم کوں نا فرعون دی جیڑھا لشکر ہا، او مقصد درکئی ودا مارݨ دی خاطر۔ ہݨ حضرت موسیٰ علیہ السلام تے انہیں دے نال جیڑھے انہیں دے منݨ والے ہن، او دریائے نیل دی طرف ٹر پئے۔ دریائے نیل تے جیڑھے ویلے پڄن، ہݨ پچھوں لشکر ہے، اڳوں پاݨی ہے، قوم بدظن تھی ڳئی ہے۔ انہیں آکھیا، حضرت موسیٰ، اے کیا کیتی؟ ایں ڳالھ اساں اتھے گھریں تے ٹھیک ہاسے، چلو جان تے بچ ونڄے ہا۔ ہݨ او پرلے اندے پئن، او ساکوں مار ݙیسن جان کنے۔ تے اڳوں دریا ہے، دریا اچ ویندے ولا وی اساں مقصد ہے ایویں سمجھو موت دے مترادف ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دا ایمان اللہ تعالیٰ دی ذات دے اتے ہونجے ویلے وی ایویں پختہ ہا، اٹل ہا۔ انہیں آکھیا، اللہ پاک دے اتے میکوں یقین ہے، اللہ پاک میکوں راستہ ݙیسی۔ اور انہیں عصا اپݨا مارے سمندر دے وچ، درمیان رستہ بݨ ڳئے۔ مقصد اے ہے جو اللہ پاک دے جیڑھے محبوب بندے ہن، او ہر حال وچ اللہ دی ذات دے اتے یقین رکھیندن، توقع رکھیندن۔ تے تہاݙے ساݙے واسطے وی اے چیز کافی سوچݨ والی ہے، سمجھݨ والی ہے، عمل کرݨ والی ہے جو ساکوں اللہ تعالیٰ دی ذات دے اتے یقین رکھݨا چاہیدا ہے۔ ہر حال وچ اللہ تعالیٰ توں مدد منگݨی چاہیدی ہے۔ او اسباب دا پابند کائنی، اسباب ہوندے پابند ہن۔ او کوئی نہ کوئی راہ رستہ ضرور ہی کڈھ ݙیندے۔ ساݙے پیغام کوں زیادہ توں زیادہ شیئر کریسو، ساݙے چینل کوں وی سبسکرائب کریسو، تے ویڈیو پسند آئی ہووے لائک تے شیئر کریسو۔ ملدے ہیں اڳلی ویڈیو دے نال۔ السلام علیکم۔